Encore sur la vidéo. Bien sûr. La vidéo. نستخدم ده كل شيء. يمكن يعني Voilà, cimetière de Chouada de 1500 martyrs qui a été construit en 1962. Je sais pas quoi. Qu'est-ce que vous en dites? هذا قبر سماها سكيني لا باب دو شهيد. لا فيا نعم الزول فلان صح عليه. صح لك شوينك ايش كمي قوينا السكر راكي عارف نكبر شهداء. لا شو نعم روح هذا تسلم فلا في ذاك اللي يطلق لك هذه انا رحمة ربي. ناسنا السلام عليكم هيا قاعد يحيى انت مورس هيا قاعد يكسن ترامك الجزائر هيا قاعد يكشبحان هيا قاعد يديكوين يسقط البلاد هيا قاعد يقضي حيا انت مورس سوا راسنا الرحمة سوا راسنا الناس التعني ربي سبحانه أخلي روح أخلي روح هذا يغسل القاعد ثالث الدنيا أي عيون ربي سبحانه ربي سبحانه هذيك السنة تاعكم تاقين ديرتنا كفوق الرودي أي بعد شيء سنين أي عيونين أدفك نفوس المخلوقة ديال اش نشبه نفسها يجوا بدات نشبه نفسها كذا واش نصبح ضعيف امضيات يجوا بدات سالي موليس امضيات ايش الكواضي قد تقول لك؟ سوى ولا شو اللي صار هذه لو يكسر عند شي قدر انا يسديت هي هذه لو يسران لو يقدران والنار ديالو ضري على ما يسكدب سولا الكيمياء دا شو يبغي ايش الكواضي قد تقول لك؟ كواضي قد تقول لك الشكاية شكاية؟ سيسي السكرة توكل غواكيا أديني ذا شي يقدر أنا كشيخ أشي يبغي غاكا أشي يغيدني غاك ذاكيا نسكت غالا يعني لكن أتوكله هذه الدمارية هذه الدمارية مرات نزرع بوساد؟ أين قيمة لا تكمل نكون وياه إن شاء الله تمام لا شو أفيوس الحاجة يقرحي الحاجة مية ياخذ الناس يعاك شي ما راوي سكتها ثنين يعاك شي ما ليس يعاك الجزائر يروح زوينا يكسست السلاميس تدرغ يكسست ثورا كي طرا كي يقرا حيت سمح طرا لي تحقر عقلي الدرغلوج مطاول حق الحق الدرغلوج مطاول تسديا سدوسني زمن الشهداء يا يا هاسي دوسن زمن دابس كان ادم كثير شي كخدم صوره كنا تهضروا شي نات سي ولا نمشيو والله غندلات البطل خاطر زوجتك دار غاز يروق زينك بوينين لان ان شاء الله هذه فكر بطل ذنوب بلد شقارة قاس ذنوب النقد ذنوب سجيرة والسن دقيقة ديال يخدعنا ربي خدعانت لا شو ورقع ليه هنا الجاهلية تورقع ولا الظلام تورقع لنا بس اني تورقع فرحة الحمد لله ايام كان تسلسل الشرق الرحمن اشوف وسام اشوف الطرحة اشوف الحوفة اشوف السمكي وانا اشوف اكيد قلت عندي سنين يقوم بالقبلة ولكن إذا تنويت كبر غالب سريع تيحقر ولكن كي كتر يحقريت جيت من زوج
تسنات يا عمري يا عمري قريب 20 سنة يجينا قريب 20 سنة يجيت ولا شوية يكتدو يقوم ما يفروا أنا تحقر اسمي تغني سنيك قيمة كني وري خدمة ودي السيارة عطاها 3 دياوين النظار هذا غدا نوصي ستراتها أيني خسر مرة قلنا قلبوك أساكو السكتيرة أساكو الشروعات ترى بغاي أتقول لنا أي يخلص إن شاء الله. يخلص أي سنيد يغرب سولان كيما إلا سقف المكسوبة إلا كريش يدي بلاش العالية واش تصبح عارف التفريقة نكاري رحنا الروسة تحكم مرة هذاك ديك يخدم مرة يا رومين فغن بقي يغال استعمار جديد ها يغال استعمار جديد في مغارة نعم دي رومين فغن يرومين فغن يغرد الاستعمار وش يعطيك نقول الصحة كيف يعني الاستعمار يرفد هنا يرفد ضريب ني غاسوري ضريب دينا الشغل وري اللي تدرسي وري اللي يبزروني اش على سيدي وين غوري يعني قرحي الحال اش على سيدي وين هذيك حزني غيرني انتي غتوري مرة يا صلاح خارتوني جا ترانكيل يا صلاح خارت أتي مقبرتي قلعيت اكيد بناني إيه. يعني قلت ضرب ثاني في سنة إن لأن يسرق سنة تقرينا الوسيف ليش كيني ليش أرجو سورة أيه سورة مكرزية الدنيا شو الدنيا دقي إني يربح البحر واحد Il m'a un appel au peuple et à l'État algérien. Moi, Madame Anqi Zavia, veuve, Anqi Mouandamzir, mère de Anqi Boussad, Nek, ancien cadet de la Révolution, de 1974 à 1982, ex-professeur de PS au lycée mixte de Sideïch, de 1982 à 1986, dit Paco, agriculteur, marié avec la fille de Saïdi Madame Fran, dit Haj Khrouf. حاج مخلوف الطهر Madame, tout de suite l'objectif. Oui. Madame. وين يدي في كان خامس الكونغري لا سومال Voilà. Valeur Moudjahid de l'ALN qui a offert sa demeure pour abriter le congrès de la Soumam à Similiouin et Irvan, à Outé-Laguin. Père de 6 enfants, Sidelim, Sanasliz, Mbouchnaou, Sissankelt, Velwazen et Zarkan. Sidelim va dire la liberté. Sanasliz veut dire l'identité. Mbouchnaou veut dire le savoir. Sissankelt veut dire la richesse. Velwazen veut dire le juste, le neutre, la justice. Et Zarkan, l'Amstor, veut dire la sagesse. Grand-mère âgée de 93 ans. الله يبارك Je lance un appel au peuple et à l'État algérien pour mettre fin à l'injustice dont ma famille et moi sommes victimes par l'instrumentalisation des services de la wilaya de Béjaïa par le sieur Ibrahim Laïd Ben Hussein Ben Qassi Charles Ifri qui s'est accaparé le terrain relevant du domaine public hydraulique mis en valeur et exploité par mon fils Boussad depuis 1997. En effet, ayant été rétabli en 2015 dans nos droits par la justice contre ce très riche et puissant industriel, la direction de l'hydraulique de la wilaya de Béjaïa a juste après actionné une procédure d'expulsion du terrain que nous exploitons pour permettre à M. Ibrahim Laïd de récupérer le terrain d'une autre façon. Et l'annulation du jugement
exécutoire avec grosse. Après 3 ans d'harcèlement judiciaire,